بسم اللہ الرحمن الرحیم، ای سردار ثناء اللہ بارانزئی۔ جی۔ اچھا، اینو کہ دا عوام ءِ راشن ایتنگ دانا حوالہ ٹی انت؟ جی ہو، دا عوام نن الخدمت فاؤنڈیشن نا شکریہ ادا کینہ کہ او بسک داڑے ننا دا غریب عوام ءِ خنا تو اوتے کہ نن لگوک اسونہ راشن نا، نن بھلو لسٹ اس جوڑ کریسونک، فی الحال او ہندا 30 بندغ کہ راشن راہی کریرک، نن اوتا شکریہ ادا کینہ الخدمت فاؤنڈیشن والا تا کہ او نن کہ داخو کاریم اس کریر، دا ننا غریب عوام ءِ، دا ننا علاقہ ٹی کہ ہرا غریب عوام اسکہ، سیلاب زدگان آک اسرہ تو اوتے کہ دا گڑاس راشن او راہی کریرک۔ اچھا، دا راشن تیٹی انت انت گڑا ءُ اور اٹ دے نا دا پیکج اسے؟ بس دادے ٹی ہمو ضرورت نا گڑا ءُ، گڑاس سی ءُ، برنج ءُ، دن کہ چاہ نا پن مسرک، اوتا ضرورت نا گڑا، دا چنا تے کہ بسکٹ ءُ گڑا ءُ، تقریباً اسہ ہفتہ سے نا کچ ئنا راشن ارے ٹی تا۔ جی۔ اچھا، نی ایز اے سردار دا عوام کہ تینا انت سوچانس، داڑے غریب آتا پھر برسات اٹ اراک تمارک، بھاز نقصان آک مس، اوتے کہ انت انت کریس اور انت انت سوچانس؟ دا دن ئس کہ اسہ اللہ ءُ معاملہ اس ئس، ہراتیکا کہ ننا وس اسکہ، نن اوتے کہ خدمت کرین، اوتے کہ دا سیلاب ٹی، دا پھر تیٹی ہراتیکا کہ ننا وس اسکہ، نن اوتے کہ کرین۔ داسہ عوام نن ہم ہندا لگوک ان، سرکار آن ہم کہ گڑاس اوتے کہ کین۔ بہرحال سرکار نا کنڈ آن ننے دن ہچو تعاون اس بتو کہ نن اوتا کہ گڑاس پانک یا نن کہ سرکار تعاون اس کرے، فنڈ اس راہی کرے، دن ہچو گڑاس کتو۔ دا علاقہ ٹی نن تون مختلف قوم آک اریرک، اوتے تو نن اپنی مدد اپنے آپ ہندا شار والاک نن غٹ اوتے کہ انت اس کہ ننا وس اٹی اس، نن اوتے کہ خدمت کرینک۔ جی ہاں۔ اچھا، دا شار اٹ تو اسہ تو داسہ تو پھر مسک، اوڑان علاوہ پین مشکلات اریرک، یخ آک بننگ ءُ، دا گیس ئنا مسئلہ مریک، اوکا پد دیر ئنا ہم بھلو مسئلہ سے، اوتے کہ نی اخہ کاریم کریس دا عوام کہ تینا شار آن علاقہ؟ دیر اکہ تو شکر ءِ، داسہ نن دا منہ وخت مست مسہ ٹیوب ویل اس منظور کرفین تینا علاقہ ٹی۔ اوتے ٹی اسٹ اس دا ارانا مونا، ننا ارانا مونا خلوک ءِ، او فی الحال بحال مسک، او چلینگنگ ٹی ءِ۔ ایلو ارٹ ءِ داسکان ءِ ہچو ایلوس متنی آتا، اوتا رند ٹی ہم نن لگوک ان۔ اور گیس بجلی نا ننا مچہ مسئلہ چلینگاکہ نیام ٹی، تو داسہ بجلی نا ہم اللہ خیر کرے او مسک، داسہ بچانے گیس ئنا لگوک ان ای کن تا۔ انشاءاللہ the pressure نا تا مسئلہ ءِ اودے ہم کرفینے۔ اچھا سر، نی تینا تعارف ءِ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ کل آن مست کنا پن عبدالحمید جمال مینگل، ای دا علاقہ نا متکن باشندہ اسٹ۔ ہدہ کہ بھاز متکن علاقہ اسے، دا جاگہ نا مخلوق بھاز غریب ءِ، دو ئنا پوریا کروک آکو۔ دا گدرینگوکا وخت کہ ہرا پھر و برسات مس، بھلو لوڑ و ہار اس بس، سیلاب اس، مخلوق نا اراک دڑنگارک، دیوالک تا کچ اسرہ، وخت ئنا اراک اسرہ، تو غریب آک بیچارہ کرانگ ہنا۔ تو دافتا است ہسونی سردار ثناء اللہ مینگل صاحب کہ ننا علاقہ نا میر و متبر ءِ، بھلو سے، اونا است ٹی داخہ بس کہ تینا علاقہ نا مخلوق ءِ چکر کیو، ہر اراغ نا مخلوق نا اراتے ارا چکر کرے اور خنا مخلوق نا حالیت ءِ، تو است ٹی تہ گڑاس بس کہ مخلوق آ گڑاس سرکار تو کے، سرکار ہنا، سرکار گڑاس کتو، ولے چندی بندغ آک کرینے، اوفتو گڑاس مدد کریر۔ او الخدمت فاؤنڈیشن کہ داسہ اینو اونا راشن مخلوق ملنگ ٹی ہمو گڑاس پھر و برسات والا ءُ یا ایلو مخلوق ہراسے کہ بے روزگار ءِ، تو اوفتا گڑاس ہفتہ سے نا یا گڑاس نا تو اس مریک، تو سردار صاحب داڑے مست ہم تینا ذاتی جند ئنا جیب آن کرینے، بھلو خرچہ اس کریسس او مخلوق ءِ گڑاس کرینے، راشن تسس، تو دا سلسلہ جاری ساری ءِ۔ سردار صاحب نا راجی آ ہمو خدمت آک کہ او مخلوق نا است ہسونی ارے۔ سردار صاحب علاقہ ٹی اخس کہ ویل مشکل آک مریرہ کہ اوفتے ٹی کس ئنا جنگ و جھیڑہ اس مریک، کس ئنا ایہن مسئلہ اس مریک، گیس، بجلی، دیر یا ایہن انگا مسئلہ آک مریرہ تو سردار صاحب داٹی مون مستی برسا کائک۔ کوشش اونا ہندادے کہ مخلوق کنا اخس کہ ویل مشکل آک اریر، کنا دو آن او ویل مشکل آک اریر، ایسر مریرہ۔ تو نن منت وار مرینہ، مدام ای مدام سردار صاحب تو مسنٹ، اونا ہمو اخلاق، ہمو مہر محبت آ کہ دنیا چاہکک و دنیا نا زی آ پاش ءُ، تو انشاءاللہ مون مستی ہم سردار صاحب تے اخس کہ اونا اخلاقی، انسانی مہر محبت آ کرے علاقہ تون، علاقہ نا مخلوق تو، غریب آتون، تو انشاءاللہ مرورک۔ اور نن ہم اوتو ساتھ ایتنہ، کوشش ہندا کینہ کہ نا مخلوق نا ہمو غریب آتے کرینے، ہمو اخس کہ دلجوئی مریک۔ تو انشاءاللہ کرسا کینہ، مون مستی پین تو نن پاننگ کپنہ۔ کوشش ننا ہندادے کہ نن سردار صاحب تو اختہ مرین، اونا دو ءِ سبک کینہ، و ہرا ٹائم نن اونا دو ءِ سبک کین تو ننا مسئلہ غاک تینٹ ایسر مرنگ کیرہ۔ منت وار۔